بوتا، سالگی بوتا۔ تو اے بابت ءَ گپ ایں۔ تعلیم ءِ اہمیت ءِ حوالہ تو اگاں گپے بجنے سر۔ جی ہاں، واجہ تعلیم ءِ اہمیت ءِ بارے اگر گپ بجنے، ہمے سروے کتا پی ڈی ایم ءِ مردماں۔ جی واجہ۔ بلکہ ترا ہم معلوم ہے کہ تقریباً بلوچستان ءَ 3000 اسکول تباہ بوتا اور 3 لکھ مردم یعنی کہ وانگ متاثر بوتا۔ جی واجہ۔ چیشی ءَ چہ صاف ظاہر ہے، اگر یعنی کہ چیک اینڈ بیلنس بکنے تو بلوچستان ءَ تقریباً 20، 30 سال ءَ ایجوکیشن ءِ پڑا پشتا شتا۔ جی جی۔ ایشی ءِ واستہ اکثر وتا جہد کوشست کنگ لوٹی۔ تو ایشی ءَ پدا ہما یعنی کہ انفراسٹرکچر کہ ہستا ہما دوبارہ بحالی ہما اسکولانی، بحالی بلڈنگ ءِ جوڑ کنگ۔ جی جی۔ او آئینی پدا ہما جاگہ و ہرگ، اے بلائیں تقریباً وہدے لگیتے۔ جی۔ بلے ہما اسکول کہ ہستاں، آ ہما کھنڈرات ءَ تبدیل نہ بوتگاں، آ یعنی پرشت ءُ پروش ءِ شکار نہ بوتگاں، تو آ باید ٹیچر آ وت وسا کوشش بکناں، زیادہ سے زیادہ مخلوق ءَ را ایجوکیشن بدیاں۔ اچھا، مرچی اے چائلڈ لیبر ءَ سر چست کرتا تو ہمیں وجہ کہ تعلیم، جی۔ علاقہ وجہ تعلیم سک یعنی کہ گران ہے۔ گران وجہ ایش کہ افورڈ کس کرت نہ کن۔ جی۔ مخلوق غربت ءِ لکیر ءِ چیرا کار ءَ، ہوٹل ءَ پوچ جنگ ءَ، چائلڈ لیبر، میکینکانی کرا کار ءَ کنگ ءَ، روزگار کنگ ءَ۔ جی۔ او حتی کہ مستری کرا کار کنگ ءَ۔ گپ مراد ایش کہ ہمیں ایجوکیشن فری آف کاسٹ نہ ہے۔ ہاں۔ فری آف کاسٹ مکمل ہمیش کہ کتاب، کاپی، حتی برگ آرگ ءِ یعنی کہ ذمہ داری ادرا ریاست ءِ سرا بوتیں، گڑا منی تئی یک طالب علمے او یک گونڈوے آ چائلڈ لیبر جوڑ نہ بوتگ ءَ، آئی ایجوکیشن ءِ نیمگا مکمل آرا جانکاری بوتگ ءَ او مکمل کوشست جی۔ کرتگ ءَ او تو وانگ ءِ ہما ریشو کہ ہست انت تو آ برتگ انت واجہ۔ جی۔ باز مہربانی، کریم شاہوانی، تو مدام مئے دیوان ءَ وتی گپ ءُ مجلساں، مئے گپ ءُ مجلساں ہوار بئے یا وتی ہیال لیکہ درشان کن، تئی باز باز مہربانی واجہ۔ انچو کہ ایجوکیشن ءِ حوالہ مسئلہ و باز ما نوشیں کہ ما یک نقطہ سیمسٹر بی ایس اسٹارٹ کتا، دگہ بازیں مسئلہ ہستیں، انچو کہ واجہ کریم شاہوانی گوشتگا، اے پدا ہار و طوفان مزنیں تباہی کتا۔ و دگہ بازیں مسئلہ ہستاں، استاد کمی، اسکول نہ بوا، سائنسی سبجیکٹ آنی استاد نہ بوا، پریکٹیکل سامان نہ بوا، بازیں معاملات۔ بلے باید مسئلہ سرکار ءِ ذمہ واری ہستاں یا سرکاری نمائندہانی ذمہ داری ہستاں کہ آ مسئلہانی گیش و گیواری ءَ بکناں۔ شپ در مئے موضوع سرحال سیمسٹر سسٹم ءِ حوالہ کہ نوکیں سسٹم ایشی پیچیدگی، ایشی ٹیکنیکل پوائنٹ و معلوم کنگی و زانگی اور اے درستانی ذمہ واری ہستاں کہ مئے چک یا مئے کستر برات و گوار اسکولاں، کالجاں، یونیورسٹیاں و اے معاملاتاں بعد ما ٹیکنیکل چیزاں بزانیں تو ایشاں سرپد بوگ ءِ کوشش بکنیں۔ واجہ غلام جان، انچو کہ سیمسٹر سسٹم توکا ما ہمے گپ جے کہ استاد انوالو بنگو گیشتر پیش، اینیول ہمے بوتا کہ پیپر بوتا، ما وت جوڑ کتا پیپر، پدا پیپر ضرور نہیں کہ ہما استاد وانینتا، مطلب ایش کہ نام داتگاں ہیڈ آف ڈپارٹمنٹ بھی یا پدا کنٹرولر ءَ، خاص کر یونیورسٹی ءِ طریقہ بوتا۔ پہ وائنوک دے کی بوتا، پیپر جوڑ کنوک کالجے مردمے جوڑ کتا، اے معاملات مئے یونیورسٹی ءَ بوتا، دگہ جاگہ ہم بوتا۔ تو نی اے بلاہیں گیپ ای کہ استاد چے وانتا و دومی مردم کہ پیپر جوڑ کن چے وان کن۔ اے نیمگا یک بلاہیں اینیول سسٹم ای۔ و پدا انچو سال، انچو وقت بعد پدا ایگزام بی، مطلب مارچ ءَ بوانے دسمبر ایگزام، چنچو وقت ٹیسٹ نہ بی۔ اور آ انچکیں چیز چون یاد باں۔ تو اگر سیمسٹر ءِ نظام ءَ بگندے، اے توکا پلس پوائنٹ باز گندگ بی، تو اے بابت چیزے گوشے۔ جی ہاں، اگر سیمسٹر سسٹم ءَ بگندے تو اے باز یک انٹریکٹیو قسم ءِ سسٹم ہے کہ ٹیچر ءِ انوالومنٹ گوں اسٹوڈنٹ ءَ نودربر ءَ سک زیادہ ہے۔ اور تو پدا نودربر ءِ چکاس ءِ بھی ترا باز موقع رسی۔ بچا انچو اگر یک مردمے نشتہ گوشی کہ بھئی ما چیزے وانگا ہوں، ما تو اشی تا لائق ہوں، تو لائقی ہما ٹائم ظاہر بی کہ تو یک چکاسے گوزے۔ لازم گوزے۔ گڑا اے سیمسٹر سسٹم ءِ تہ ایشیں کہ ظاہر ہے ہمیں کوئزز ہستاں، اسائنمنٹ ہستاں، پریزنٹیشنز ہستاں۔ ہاں۔ پدا مڈ ٹرم ءَ اگر تو یک جاگہ یا ویک بوتے، پرفارم کرت نہ کو، تو پدا وہ ترا کور کرت کنے۔ ہاں۔ اور زیادہ محنت کنے، ظاہر ہے تو زیادہ رزلٹ پروڈیوس کنے۔ ہاں۔ پدا چونکہ ٹیچر وت وانینگا، اگر ٹیچر ویل ٹرینڈ بہ بی سیمسٹر سسٹم ءِ تھا، آ گونڈوانی کہ ہما نودربرا وانینگا، آئی جج کرت کن کہ منی اگا 20 اسٹوڈنٹ آں، ہاں۔ ایشانی تھا کجام آ ٹاپک ہستاں کہ آ سکیں ایزی ایں ٹاپک آں۔ ہاں۔ آ اے جج کرت کن کہ کجام کمپلیکس و پیچیدہ اور چیلنجنگ ٹاپکس ہست۔ او ہمے وڑا اگاں آ پیپر ءَ کہ سیٹ کن، آ پیپر ءَ ہمے انداز ءَ سیٹ کن کہ کم سے کم پاس تو درا بہ۔ ہاں، آ زان کہ جی ہاں۔ وانینتا۔ اے وانینتا اور اے ٹاپک ما ہما دوران انٹریکٹیو سیشنز کہ بوتا یا پریزنٹیشنز بوتا یا اسائنمنٹ من داتا یا جست و پرس بوتا، مدا فیڈ بیک من گتا، منا اندازہ بوتا کہ اے ٹاپک ءِ سرا میجورٹی کلاس ءَ را گرپ استیں۔ اور یک انچیں ٹاپک استیں کہ یک ٹفیں اور چیلنجنگ ٹاپک ہے۔ آرا پدا تو ظاہر ہے ہما اسٹوڈنٹانی واسطہ کوسچن پدا ایر کنے وتی پیپر ءِ تھا کہ اگا مارکسانی تھا کمپٹیشن بہ بی کہ بھئی فرسٹ کے کے، سیکنڈ کے کے یا اے گریڈ یا اے پلس گریڈ ءِ واسطہ ہر کا کمپیٹ کنگا ہے، گڑا آ ٹاپک ءِ واسطہ بھی وہ ترا تیار بہ کن۔ لیکن اشی واسطہ انچو کہ سرگپ آیا کہ نقل گنجائش کم بی۔ نقل گنجائش یہ وڑا بس کم ہمیں بی۔ کہ ونتگ ہمیں ظاہر ہے۔ نقل گنجائش تا آٹومیٹیکلی کم بی کہ آ چیز ما پیپر ءِ تھا ہما چیز کہتے ہیں کہ تو زانے، گڑا ترا نقل ضرورت نہیں، تو سکتا پدا ہمیں دوران ظاہر ہے ٹیسٹ، کوئز ہمیں بوتو پدا اے کوسچن باز چکراں ریپیٹ با۔ یک ہمیں وڑے کوسچن پہ تو مڈ آئے یا کہ فائنل پدا ہمیں کوسچن ریپیٹ کنے۔ اور ترا معلوم ہے کہ بھئی ما آ ٹائم اسسمنٹ گتا یا ما کوئزے گتا یا اسائنمنٹ داتا، اے ٹاپک ءِ سرا واقعی پرفارمنس جوان بوتا اسٹوڈنٹ۔ تو ہمیں پدا کوسچن ظاہر ہیں پدا فائنل ایگزام ءِ تھا یا مڈ ءِ تھا پدا آرا ریپروڈیوس کنے آئی تھا پدا گونڈو انکریج بی۔ ظاہر ہے یک گونڈو کانفیڈنس ڈیولپ بی۔ جی ہاں، کہ بھئی وت نبشتہ کنگا۔ ہاں، وت نبشتہ کنگا اور میں یک رٹفیکیشن اور نقلی نظام ایشی آتگوں، نوں منی جندے ایبلٹیز دیما آئے گا۔ اور میں واقعی مطلب چیزیں کت کنی، ورنہ اینول سسٹم ءِ تھا اگاں ما بچاراں، آ تو بیسیکلی منی خیال ءَ کانفیڈنس لوز کا مردم، نقل نا۔ ہاں، کانفیڈنس لوز کا اور پدا ما رٹا ہے کہ ہمیں سسٹم شی اسکول شی آتا نا، یہ ہمارا پروموٹ کنگا۔ پروموٹ کنگا۔ اور یہ سسٹم ءِ تھا ظاہر ہے، یہ یک بلائیں یک ڈفرنس ہستے۔ پدا تو انچو کہ شما گپ جا کہ بھی پیپر یک کی بنانے، چیک یک کی کنگا۔ آ پدا آ ٹائم با آرا ظاہر ہے، آوڑا ایگزامن بھی کرت نہ کا، آوڑا آرا ایویلویٹ کرت نہ کا۔ ٹیچر ظاہر ہے، یہ چیز پدا بہتر طریقہ ایویلویٹ کا۔ آ باز انچے ٹیچر بوتا، ما پیشا ہمیں اشکتا کہ باز اینول سسٹم ءِ ٹیچر بوتا، اگر تو یہ پرٹیکولر بک کی اشی نہ لکھتا، آرا آ بھی سمجھا نہیں۔ ٹھیک ہے، نو یہ سسٹم ءِ تو ظاہر ہے اینالیٹیکل اور یہ چیزانی سرا زیادہ میں چیز ہستے۔ تو یہ یک بہترین سسٹم ہے، اشی تو ظاہر ہے اسٹوڈنٹ انی زیادہ بہتر طریقہ ہے، آپ وترا دیما آرت کنا، وتی کانفیڈنس بلڈ کرت کنا۔ باز جوان۔ جی شرفداراں، لازم نوکیں سسٹم تو پیچیدگی ہستے، پرچہ کہ اشتو کا میجر سبجیکٹ ہی ہستے، پدا میجر چہ بعد بی ایس سی گپاں مائنر ہستاں، پدا مائنرانی کالجانی توکا، خاص کر یونیورسٹی تہا، میں یونیورسٹی توکا ہم مسئلہ بوگا کہ مائنر سبجیکٹ دومی سبجیکٹ چی، دومی استاد دگہ ڈپارٹمنٹ چی لوٹائنا یا یونیورسٹی چی ڈن یا کالج چی ڈن، و آئی الگ پیمنٹ و الگ آئی معاوضہ تو دیے، ریموریشن دیے۔ تو ای معاملات واسطہ کہ بجٹ تو ای معاملات ہستاں۔ بلے چہ کہ اوور آل ما سسٹم ہے جند مطلب شر ہیں، آ مسئلہ، آ سہولت، آ آسراتی یا آ مالی مسئلہ ہستاں، آ تو وتی جگہ بلے سرکار ذمہ داری ہیں کہ وھدے کہ سیمسٹر دیما کاری یا یہ رواج دن تو یہ تیاری ہم لوٹی، آئی تیاری بعدیں ساریا بوتی۔ بلے آ چیز کہ شر ہیں، آئی ما بعدیں شر بگوشیں و آئی رواج دیگے کوشش بکنیں تو لازم پیچیدگی معاملات ہستے۔ انچو کہ یہ درائیں چیزانی گپ بوگا ہیں، اسائنمنٹ، کوئی ایشی تو کہشی کہ اسٹوڈنٹ درائیں چیزاں تو آئی ایولیوٹ بھی، چارگ بھی، آئی چکاسگ بھی۔ مطلب اسٹوڈنٹ پریزنٹیشن ہم داں، آئی پریزنٹیشن ہم چارگ بھی، او ترا چکاس تو کن کہ پریزنٹیشن چون ہے۔ او تھیسز رائٹنگ، اس سر یک اہم نقطہ کہ تھیسز رائٹنگ ہم یک پیپر ہستے۔ آخرا بھی کا گیشتر فائنل بی ایس اے ہمون آخرا بھی کہ یہ پدا ایم فل و پی ایچ ڈی ہوتی تھیسز رائٹنگ حسابا یہ طرح بنیادی یک قسم تر رہبندی گوشی گوں کہ بھی تھیسز چون نوشتہ کنگ بھی۔ یہ ہم بی ایس اے تہا گیشتر فائنل و آخری سیمسٹر توکا ہواریں گو۔ تو یہ پلس پوائنٹ باز ہم ما گیشیں جست پرس کنیں۔ اور جان چونکہ ٹیچر، شما اے بی ایس کے اسٹارٹ بوتا، منی لا مسئلہ باز کالج اسٹارٹ کتا نہ کتا۔ یہ مسئلہ ہم باز بوتا۔ شما جہدی بوتا، شما کالج او دیگه لاتیں کالج او دیگه من مسئلہ ہم ریموریشن والا بوتا۔ او بنیادی مسئلہ چی چی شما دیستگاں؟ یا چی چی ہستاں؟ یہ بابت سر۔ اے ٹائم کہ بنیادی مسئلہ گما پیش آئے گا ہیں۔ آ ایش ہیں کہ یک ایش ہیں کہ ایشرا ساری آ پبلک اون نہ کنگے۔ یا طالب علم ایشرا اون نہ کن۔ وقتی کہ ایشرا پسمجی یا وتی بکنا، اے بینتے سکیں شر سسٹم ہے۔ پدا دومی کا ہے کہ اشتا ہرڈلز چیاں یا ایشوز چیاں، انچو کہ تو گپ جا، بی ایس ءِ تہا یا سیمسٹر سسٹم ءِ تہا فرسٹ سیمسٹر ءَ گونڈو پنچ سبجیکٹ وانی۔ آئی تا یک آئی میجر ہے، چار آئی مائنر ہے۔ یک کی میجر چیئے آرم سمجھرنی یہ وڑا کہ مثلاً من باٹنی ءَ بی ایس کنگا۔ تو یک سبجیکٹ من باٹنی وانگ بی، کمپیوٹر ہم وانگ بی، میتھمیٹکس ہم وانگ بی، انگلش ہم وانگ بی، سائیکالوجی ہم وانگ بی، سوشیالوجی ہم وانگ بی۔ اولی ما یکے باٹنی من واننا، چار یا پنچ، ہاں، پنچ سے شش، پنچ سیمسٹر۔ تو اشی تہ نوں مائنر کہ سبجیکٹس کایاں، مطلب سائیکالوجی چوکہ آت، یا سوشیالوجی آت، یا دیگہ سبجیکٹ آت، نوں ترا ادا استاد ضرورت کپی۔ ہاں۔ بازیں مئے وخر ٹوئیں کالج ءِ تہ استاد باز ہیں، لیکن پدا بھی ما چونکہ 12 ڈسپلن کنگا ہیں اور ہشت سیمسٹر میں کر چلگا ہیں، آئی تہ ہرڈلز آ۔ یکی مستریں ایشو مائنر سبجیکٹ آنی۔ دومی، اے باقاعدہ اے سسٹم ءِ تہ 12 مئے کرا ڈپارٹمنٹ چلگا ہیں، 12 ڈپارٹمنٹ تا پنچ سیمسٹر چلگا ہیں، اش مطلب اش کہ مئے کرا باز کمرے مارا ضرورت کپی۔ بینتی۔ ہاں، لازم کلاس الگ۔ کلاس روم ہے۔ تو اے دومی کہ منا، ما ہرڈلز پیس کنگا، شارٹیج آف روم اور شارٹیج آف ٹیچرز۔ بلے ما اے گوشیں کہ اشی تہا گونڈو کہ وتی ہما وقت یک گرندے کہ دلچسپی بزوری، آ مطمئن بی، مئے کرا گونڈو بینتی سکا مطمئن۔ ہاں، مطمئن۔ نقل ءِ بالکل تصور نہیں۔ تصور نہیں۔ ہچ گونڈو بالکل نقل ہم نہ کن، نقل ءِ تصور نہیں۔ پرچہ کہ گونڈو اشتا آئی کریڈٹ آورز آنی مسئلہ ہے۔ ہاں۔ اولی پس سیمسٹر آئی۔ پدا حاضری بھی کہ بھی حاضری ڈیلی است۔ کریڈٹ آورز کہ ہستیں، ٹیچر و اسٹوڈنٹ ہر دوکانی حاضری۔ حاضری لازم بھی ہو۔ 15 بگر تا 16 کریڈٹ آورز آئی پس سیمسٹر گئے۔ ہاں۔ ٹوٹل ہشت سیمسٹر آرا 124 ءَ بگر تا 136 کریڈٹ آورز آرا وانگی۔ ہاں۔ تو ہمیں وڑا دیما رو، یعنی تا چار سیمسٹر تک آرا مائنر گوں۔ ہاں۔ جو ہی پنچمی سیمسٹر آت، نو پیور ہما سبجیکٹ ہاں، مین سبجیکٹ۔ مین سبجیکٹ۔ ہاں۔ مثلاً من باٹنی کنگا ہوں، نو من اودا پنچ اگے پیپر آ، پنچ، پنچ۔ پنچمی سیمسٹر کا؟ پنچمی سیمسٹر، ہاں۔ جی ہاں۔ آ پیور باٹنی ہے گا۔ گڑا مطلب پنچمی، ششمی، ہشتمی۔ جی ہاں۔ ہپتمی، ہشتمی۔ آدگہ درائیں سیمسٹر میجر سبجیکٹ ہاں۔ آدگہ درائیں سیمسٹر تا، یعنی اولی سیمسٹر تی یک میجر ہے۔ ہاں۔ پدا پنچ یا چار، ہاں، تئی مرضی نا۔ دومی سیمسٹر، ہاں۔ دومی تی دو میجر۔ ہاں، ہمیں وڑ روان باو۔ سیمی آ، چارمی آ۔ پنچ کہ تو کائے تو پیور وت سبجیکٹ وانے۔ ہاں۔ او ہشتمی سیمسٹر کے سر بے، ہاں۔ نو 30,000 ہے۔ ہاں۔ پدا ہشتمی سیمسٹر کے سر بے، آئی تا ایشیں کہ اکنامکس، باٹنی، اے دوئیناں آپشن داتا کہ ایڈوانس پیپر ہم شت کنے۔ اچھا۔ تھیسس 200 نمبر ہے کہ ہمیں وڑا ایڈوانس پیپر رہے، گڑا ترا دو پیپر کنگ لوٹی، 100 100 نمبر ہے۔ ہاں۔ اے ایڈوانس پیپر مطلب چی؟ ایڈوانس پیپر ایشیں مطلب من تھیسس نہ کنی۔ من ایکالوجی سر یک پیپر ہے، اچھا، پیپر۔ الگ سلیکٹ کنی۔ ہاں۔ تو باقاعدہ ہما دگہ پیپر گڑا ما ایگزام دیں۔ اچھا، ایگزام۔ آئی 100 نمبر با۔ یہ مطلب آپشن ہے کس؟ آپشنل جی، ہاں۔ آپشنل جی۔ ہاں، باز جوان۔ جی شرف دار، سیمسٹر بی ایس ءِ حوالہ گپ بوگا ہیں تو بازیں چیزاں شمئے وقت سمجھا نہیں ہاں کہ چنچو ٹیکنیکل ہاں۔ لازم بلے چیز رواج گری دیما کہتے ہیں، آ چیز سرپد باں، بعضی چیزیں شروعات ما ہم کنفیوز بوتیں کہ چون باں۔ بلے انو انچو کہ واجہ گوشگیں مئے کرا ہم ہپتمی یونیورسٹی ءَ ہشتمی سیمسٹر آتکگاں۔ I T university بھی، ایس بی کے بھی، آہاں تو ڈگری گپتا داتا، بلکہ مختلف سبجیکٹ ءَ، بلے مئے یونیورسٹی شروع کتا، یہ ہشتمی سیمسٹر سر بوتا، شو کالجاں۔ مئے ہم ہشتمی سیمسٹر مطلب پاس سیم ٹائم ءَ اسٹارٹ بوتا۔ جی۔ تو لازم اے